نیت کو کدا اس کے سال یا کے سال آشوری سر ایک ناول نوشتا بتانا بول چکا ہے اس کا بعض ریسرچ لوٹی کار لوٹی والا ہی ڈائری اس کا ہمارا چتور ہے اسی ایک باب ایک در مسرجم کو تھا موانا نے اس ہمارا دوست بھی بچے کے جو قصہ ہے سر دور زمانے کے برتن گئی بھلے یہ دور میں آتا آئیے یہ دور ہے وہ ہوا ہوتا یہ بلکہ ماں وقت آئیے دور ہے شکل آئیے وہ نہیں پتے دماغ ہوتے قصہ نوشتہ ہوتا ہے سید جب بھی جانے سید وہ چادرا وہ این ایک صاف کرتو پسو داد جی بگوش بارے منی تیری دلا بتا کہ جو گلزار آ تئی زندہ جو مرزا غالب پیما تامرے بے کرا منی دل نہ جا پرچا کی شما درنگا منی مر کو زندہ چ دیر تر نہ کو سے من شمے نتکارا نی دعائیں نوشتا کون کرا کایا کئی چوکا چنچو کتاب نوشتا پتا دروازہ بند منی ایس منی زبان سانتی منی لفظان کی قد و بالات نشانی بارہ شو تاں کی ہم نوشتا نہ کرتا شاباشی میں سبا دستیاری کہ ساچا نو ساتھ ہوئے چاہ پوشن کر میں اس کرتا کہ آئیے اردو ہم منی سرا کتاب نوشتا بلے منی دیما نوشتا جیو ماں ونتا ہمیں کتاب آج میں صحیح دکھتا تھا کہ اس میں کسانی نام ابراہیم شاہ ہوتا امیتا جی میں جانتا کہ تئی شہرانی اردو دفتر ہم اس بلے انی بارے کو جائے آؤ ماں اردو چشی شہر ہم گشتا کیجر کی یہ تلخیاں وہ زہر سے کچھ کم نہ تھی وصل کی شیرینیاں بھی اور شیریں ہو گئی وہ داستان عشق کی رنگینیاں کچھ کم نہ تھی میرے افسانے کے دم سے اور رنگین ہو گئی شما بولے کجا وانے شما شہری سر میں یہ کتاب ہم نہ ون شما گدام عشقرتگی کا ابا کہنے تو بوش بار تو اپنی پوجا کتاب بولتا ماں وجہ تھی تمہاری کتاب بولتا آتے رمے کتاب وہاں کے لچہ کھاری ہے نہیں مطلب جس کا تو موسق ہے پتا اسے بے بخش ورتا وہ نیام میں جلا رہتا ارے تو کہ ہمیں شاعر تامرے گپا بھیجا کہ تو یہ چوں بندا تھا نے مطلب کم میں دکھا دیا ہوں بات راج کرنا کہ سب دم بولتا پجاری تک زیادہ بازا ماں ہمیں نہ بھی جلدی دمبر بنی اندر یا ماں دمی کے کشا دم نبی چون بارے یکی وہی زبان نوشتا بے کا بدا زاہو بادا ہم ہوا شما و تماشا کرے منا گوری زر نبی تھا او عطا شر دارو نرستا بلے ماں چا مالو کا پوری نگت تھا او نئے کے چھو ہوتا کسے آزار کو تھا آو آجا ماں زانا کی تو نظام شاہ گوریا نی زر زردرو دی کتاب چاپ کو تھا موتی دعائیں کے ساتھ نوشتے ہیں اپنے نظانہ منی ہمیں رو دفتر مثلا ڈائری کجا بھی تھی ہمیشہ نے کہا عبداللہ آلوم کاغج ایک شہری دیوانی آل میں چھو نوشتا کہ ایک شاعر دا مرگا ہم نظام میں کہتے کہ ردو پیشت جیا ہوشا ہمو دا چرس کشتا وہ سگرے جی دیتے منی دیما جتا گا میں چھو بیوار بیتنا کہ گوما نندگ ہم نبی تھا بڑے واجب بلو چوشا رو دفتر چاہ کو چھنکنے کی چیز نیا سید کے تقاد آتے تھے چس کو تنشت ازار نوشی آئی یہ پیشانی و انچہ تھا ہمیں رنگا تالا رہتا کچھ کش کیا دن سے دیوا ہوئی من بڑا یہ جیا نوشتا تھا من نوشتا تھا ہمیں آتا رہا کہ بعد چاہ کو چھنکنے کے بعد شمع لفظان کی راج دفتر تیج کو راست کی بھی موتی مہر و آتا نہیں کس طرح ہم نے وشت نہ آنو لے کس طرح شما بس ہمیں آنو لے گفتا کو داشتا منا شما کو آنو لے اور رسوا کو تھا پتا بچکندہ نا یہ درواز کے نیمہ چارے تو گوشت کے کے بانی بری سرچا دیرا نسل گا ہم کس سے بالا دے دی منی دوستار عزرا اور ریانہ بہمے کارست نہ ہوتا گا منا شما جو اب تر شہرانی ہے میں بھی کارستے سربت متگے موتی دعائیں کیسا نوشتا ہوں وہ میں چیپ ہوتا من چیپ ہوتا مردوں میں چیپ ہوتا
Falei, então, minha lista, hoje me iluda, tá na Tarbiji. Então, eu cheguei, eu vou fazer tchau, xiu. Marti, a Martão, drogo, quando aqui, Balochistan, é safará. Manamiri, a nada, tá. Ele na chu, né? Chalco, já sarpa, sarpo, a capa, a miria, que disse, a siasi, sanga, dista, mana, a nada, tá. Chamaga, puriu, Balochistan, é sato, safará, que são as sajamas, né? Wajah menjawab apa sih kita garu boleh kita kalau dalam dalam kerjaja musyrik kena bawa. Saya ada beberapa pada diwala mau kita ada boleh syair musyrik ranjau azhar saya kamra. Ini ham ganji kita dil azhar. Ini bos barat tahu mana waktu tamu le dah cium pesta ni. Jiwa jem. Mau sura kami niat kita ke tadi zinguas le barat patpol bikin atau tamu ni kisah ni pesta bikin. Auli negara kita mantai mirgente ke sahaja dia. Tahu nizamsha kasan ni zimistani shape, cuma nishtake nama orang kaya ke nama kandili yang ini. Oh bijnor Ethiopia je, Mayor Kadri je, Mata Madina. Ti kamash dastai, oh ay syair barah ke, kami tak ke serta ke cah pusing buta. Nizamsha mana, justru ke mojizah, shakul khamar hai Madina se naya. उमान ने शक होके कर लिया दीन को आगोश में पर निजाम शाह बदले तौशीय माना आगोश तो सही दिया स्कूल वान गए आ जमाने का तो उर्दू शहर में शिकायत निमरूच सुबारे का बाद अभी उर्दू में दे मतलब होटल या ना देना और मुदाम तरह किताबें बोल बोल या किताब करे वो आदर सियासी जागीर थी कसाने किताब के पेशदार का पत्र कराची अबरा होगा रेडियो रेडियो कराची तो बलूची दीवाना बार जोरे ओ यार रोची जंगिया नोटल कासों मोहत निंदुक भी ओ आमिदा आता रोची के साथ तो बन भी चाहिए थी निविष्ठा ना करने हम शपा बाहर से छोटा पद तो ये दस्तों का रोची के नागवानी चेष्टवान दरकायों बारे मनी मन तबा दारा नबी दिल लाड जने दारा मनी तई ही शहर है यार लोके कोशन तई है कोशन का परमाया परिपरि� पता सरचम्मा बलूचिस्तान के साथ उस पर मक्सी आउस कराची गुलका नसीब मामूसे नंका ऐशान उत्तर गापुत्राना परमाया हमें तो कराची आंगला बुद्धि मैं